اساں ایویں ایویں نئیں تھی ڳئے، ساکوں پھولو سئیں، ساݙے ݙکھ سمجھو۔ اساں اپݨی وسوں آپ ہاسے، اساں سنڄ تھئے ڳئے، ساݙی سنڄ تھئی ڳئے۔ اساں نظرے ڳئے، ساتے پھل تھی ڳئے، ساݙی سوہݨی جان آئی مونجھ تھئی ڳئی۔ کوئی ایݙا عرصہ نئیں گزرا، اساں ہکے سال اچ انج تھی ڳئے۔ ساݙے ݙکھ دا آپ اندازہ لاؤ، اساں کنج ہاسے، اساں کنج تھی ڳئے۔ اساں دعائیں منگیاں، دعائیں رد تھی ڳیاں، معصوم دعائیں دا دل ترٹ ڳئے۔ ساݙی ڄبھ اچ میخاں کھب ڳئیاں، ساݙے ہاں اچ زنگلے کل ترٹ ڳئے۔ دربار تے ݙیوے کیا ٻالوݨ، اساں ہاں اچ بھانبھڑ ٻالی رہے۔ ساکوں داتے باہو کیا ݙیسن، اساں رب دے گھر چوں ہی خالی آئے۔ ساݙے گھر دی رونق مر ڳئی سئیں، ساݙا وسدا گھر ویران تھئے۔ اساں ایویں ایویں نئیں تھی ڳئے، ساݙا ڈھڳ سارا نقصان تھئے۔ بھم پھٹا ٹوٹے چاوݨ ڳئے، ساتھوں ٹوٹاں دی ترتیب نہ تھئی۔ اساں ہاں دے ٹوٹے ڳنڈھڑی چ پئے، ساکوں پوری لاش نصیب نہ تھئی۔ اساں کہیں دے منہ تے نئیں اپڑے، کوئی ساݙے ہتھاں وچ مر ڳئے۔ اساں وت وی اف تک نہیں کیتی، چلو او ڄاݨے، اساں چپ کر ڳئے۔ اساں تپدی ریت اچ چپ کر تے کئی چنڄ جئے چہرے پور کے آئے۔ ساݙے ہاں اچ قبراں پھٹ آئیاں، ساݙے ہاں اچ قبرستان رہے۔ اساں اپݨا آپ نہ مار سڳے، اساں جیندے رہ ڳئے تہوں رنے۔ اساں بزدل پئے ڳئے، دل ڈھہہ ڳئے، ساݙا ہاں لہہ ڳئے، اساں ٻہوں رنے۔ ساکوں علوی کوئی ناہی ہوش اپݨا، تیݙے چھلڑے چھاپ کتھائیں سٹ آئے۔ کہیں دے بعد اساݙی روح رل ڳئی، اساں اپݨا آپ کتھائیں سٹ آئے۔ اساں اپݨا آپ کتھائیں سٹ آئے۔